أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين اللہ کے سوا دوسرے کی عبادت نہ کرنا اور ماں باپ کے ساتھ اچھا سلوک کرنا، اسی طرح قرابت داروں، یتیموں اور مسکینوں کے ساتھ اور لوگوں کو اچھی باتیں کہنا، نمازیں قائم رکھنا، زکات دیتے رہنا، لیکن تھوڑے سے لوگوں کے علاوہ تم سب پھر گئے اور منہ موڑ لیا۔ البقرہ 83۔ And remember, we took a covenant from the children of Israel to this effect: worship none but Allah, treat with kindness your parents and kindred and orphans and those in need, speak fair to the people, be steadfast in prayer and practice regular charity. Then did ye turn back except a few among you, and ye backslide even now. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا: اذا اصبح احدکم یوما صائما فلا يرفس ولا يجهل فان امر شاتمه او قاتله فليقل انی صائم انی صائم. جب تم میں سے کوئی روزے کی حالت میں صبح اٹھے تو اسے چاہیے کہ نہ فحش زبان استعمال کرے اور نہ ہی حماقت سے کام لے. اگر کوئی اسے گالی دے یا اس سے لڑے تو وہ دو بار کہے میں روزے سے ہوں.
The Prophet, peace and blessings be upon him, said, when one of you wakes up in the morning for fasting, then he should not use obscene language or behave foolishly. If anyone abuses him or fights with him, he should say twice, indeed, I am fasting. Source, Sahih Muslim, 1151, Grade Sahih. یہ حدیث مبارکہ صحیح مسلم سے لی گئی ہے اس کا نمبر 1151 اور اس کا گریڈ صحیح حدیث ہے بڑی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کونین دیوالی دا گھر بار بڑا سونا کونین دیوالی دا گھر بار بڑا سونا سورب دی مدینے دا دربار بڑا سونا دنیا دے سفراں تو بندہ تھک وی جاندا اے دنیا دے سفراں تو بندہ تھک وی جاندا اے پر سفر مدینے دا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سوں رب دی مدینے دا دربار بڑا سونا سب رستے مدینے دے سانو جان تو ود پیارے سب رستے مدینے دے سانو جان تو ود پیارے جیڑا روز نو جاندا اے بازار بڑا سونا انج مسجد نبوی دی ہر چیز نرالی انج مسجد نبوی دی ہر چیز نرالی جیڑا روز دے نال جڑیا جڑا روز دے نال جڑیا مینار بڑا سونا سرکار جیا سونا آیا نونا اے سرکار جیا سونا آیا نونا اے رب نے بنایا اے نہ رب نے بنانا اے نہ رب نے بنایا اے نہ رب نے بنانا اے انگلی نو اٹھاندے نے نال چند نو ہلاندے نے انگلی نو اٹھاندے نے نال چن نو ہلاندے نے سو رب دی اچن فلکی سو رب دی اچن فلکی میرے آقا دا کھڈونا اے سو رب دی مدینے دا دربار بڑا سونا ویکھو نا ظہوری نو نسبت نو ذرا ویکھو ویکھو نا ظہوری نو نسبت نو ذرا ویکھو میں کو جم پر میرا غم خار بڑا سونا
میں کو جم پر میرا غم خار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا